سلیمان بھائی اور ساݙے پیارے بھائی ہیں، اللہ دتہ خان، چاچا ارشد مچانی، اشفاق خان، انہاں دی فرمائش تے۔ پیارے بھائی حاجی خادم حسین، حاجی محمد بخش خان، محمد اقبال، حضرت غلام بدر خان، تونسہ شریف، حاجی غلام سرور، حضرت محمد قاسم خان، سنجر محمد سعید خان، انہاں دی فرمائش تے۔ میں اوکوں آکھے ختم جھڳڑا کروں، میں اوکوں آکھے ختم جھڳڑا کروں۔ ضد کریندا ہے صنم جھڳڑا کروں۔ میں اوکوں آکھے ختم جھڳڑا کروں۔ میں اوکوں آکھے ختم جھڳڑا کروں۔ یار۔ ہݨ کٹے دا ہی آئے دا۔ تیکوں نہ ملے۔ بھئی ماں پچھ لینا ݙیکھ انہیں۔ اچھا، 20 روپے چݨدا پئے نہیں۔ میکوں ݙے ہاں۔ ہاں، میکوں ݙے یار۔ کوئی دوستیں فرمائش ہے، کافی پراݨا گیت ہے، میرا آکھیا ہویا۔ میں ٻہوں وی دن بھاوے تیݙے، کوکاں ݙیچن اسمان تے، سݨسیں خدا ساݙی صدا، ویسیں تیݙے یزدان تئیں۔ جناب، میں ݙوہڑا سݨیساں بھراویں کوں۔ دوستیں فرمائش ہے۔ جݙاں لکھیے ہا اوئے یار، ہٹ ونڄو۔ پرو، پرو ونڄ۔ جݙاں لکھیے ہا جݙاں میݙا بھائی، آرام کرو بھائی، زیادہ قسم ہے۔ میݙا شاکر چلھ نہیں ݙسدا جݙاں دے لہندے۔ محمد شہباز خان، ارشد خان بچاݨی، فرمائش تمام جتنے دوست پنڈال وچ موجود ہن، سارے دوستاں نظر توجہ ہووے۔ صنم خاص خان، وسیب کسان، منیر خان بستی، فرمائش۔ میں ٻہوں گھدن بھاوے تیݙے، کوکاں ݙیچن اسمان تئیں، سݨسیں خدا ساݙی صدا، ویسیں تیݙے یزدان تئیں، سݨسیں خدا ساݙی صدا، ویسیں تیݙے یزدان۔ میں ٻہوں گھدن بھاوے تیݙے، کوکاں ݙیچن اسمان تئیں، سݨسیں خدا ساݙی صدا، ویسیں تیݙے یزدان تئیں، سݨسیں خدا ساݙی صدا، ویسیں تیݙے یزدان تئیں۔ شکریہ۔ حسن کوں، ساکوں چہرہ ݙکھا، اساں پاڳل ہیسے، یار تیݙے سوا اساں پاڳل ہیسے۔ ایندے چند شعر پیارے دوستاں دے۔ او اپݨا حال نہ ݙیندا ہا، او ساݙے حال تے کھلدا ہا۔ او کھل کھل کے ٻݙی ویندا ہا، ول ہوش سنبھال کے کھلدا ہا۔ ساݙے موئے ہوئے مال کوں ݙیکھ کرئیں، ساݙے موئے ہوئے مال تے کھلدا ہا۔ ساکوں شکاری اڄ تک سمجھ نئیں، پتے کیڑھی ڳالھ تے کھلدا ہا۔ ٻاجھر نئیں ڳاہندے سنگتی وکھڑ ونڄن، او مزے زندگی دے نئیں رہندے۔ سائیں دوستاں دی توجہ چاہساں، اللہ دی طرف توجہ ہووے۔ توجہ ہووے۔ سارے دوستاں، دوست پنڈال اچ، دوستاں۔ جتنا دوست موجود ہیں، شادی پروگرام موجود ہے۔ ساکوں چہرہ ݙکھا، اساں پاڳل ہیسے۔ یار تیݙے سوا اساں پاڳل ہیسے۔ ساکوں چہرہ ݙکھا، ساکوں چہرہ ݙکھا، اساں پاڳل ہیسے۔ دل جان، دل جان۔ دل جان۔ توجہ چاہساں، گھوڑا آ ڳیا۔ وت ویندئیں ڈھول تباہ تھیندا، ݙکھ دا وݨ کپ چا باقی تھیسی۔ وت اکھ تے مونجھ دا ڳبھ پوسی، تک تک دیداں بے باقی تھیسن۔ ول ݙسیاں ہی ویݨ ہوسن، سݨ نال دے وسدے ککی تھیسن۔ فریاد بدن وچ کالا تھئے، وک ݙکھڑی دے ݙو چن تھیسن۔ پیارے بھائی سئیں امین خان، بلال بھائی، سامو خان، سہیل بھائی، محمد علی خان ماڑا، شاہین بھائی، شہباز بھائی، سئیں جناب حاجی خادم حسین، حاجی محمد بخش خان، محمد اقبال، مظہر، غلام حیدر خان، تونسہ شریف توں، حاجی غلام سرور، محمد قاسم خان، محمد سعید، محمد راشد بغلانی، ظفر اقبال خان، تونسہ توں، غلام فرید خان، تونسہ توں، ارشاد حسین ماڑا، محمد یونس خان، غلام عباس خان، حاجی طارق خان، فخر اقبال اور فرمائش۔ روز جھڑکاں ݙے آندئیں، کیا اساں انسان نئیں؟ نیر اکھ دے نت رویندئیں، کیا اساں انسان نئیں؟ کیا اساں انسان نئیں؟ کیا اساں انسان نئیں؟ روز جھڑکاں ݙے آندئیں، کیا اساں انسان نئیں؟ نیر اکھ دے نت رویندئیں، کیا اساں انسان نئیں؟ کیا اساں انسان نئیں؟ کیا اساں انسان نئیں؟ پیار ساکوں تھی پیا ہے نال میݙے دوستاں۔ پیار ساکوں تھی پیا ہے نال میݙے دوستاں، نال میݙے دوستاں۔ توں مراندی مار گھندیں، کیا اساں انسان نئیں؟ نیر اکھ دے نت رویندئیں، کیا اساں انسان نئیں؟ کیا اساں انسان نئیں؟ تیکوں سکھ دے ساہ ترسے، آپ جتنا تنگ تھیوں۔ تیکوں سکھ دے ساہ ترسے، آپ جتنا تنگ تھیوں، آپ جتنا تنگ تھیوں۔ توں ولا حشر کریندیں، کیا اساں انسان نئیں؟ نیر اکھ دے نت رویندئیں، کیا اساں انسان نئیں؟ کیا اساں انسان نئیں؟ اوئے جاپانی والا۔ سر پیارا بلورے اللہ دتہ خان کلیاݨی، انہاں دی فرمائش تے۔ جاپانی والا کیا کا؟ جاپانی والا۔ علی خان سیاسی اسلم سیاح فرمائش۔ راہ ݙیکھ کے رووݨی، توں کیوں پئے؟ اڄاں روح نہیں آئے، اڄاں پھل نہیں آئے۔ اڄاں ݙینہہ غم دی شام نہیں آئی، اڄاں ساتھ دی روک تے ڳل نہیں آئی۔ اڄاں پل نہیں آیا، او پیتا۔ اڄاں قول تیݙے دے کل نہیں آئے۔ ایویں سڄݨ کئی دے لکھنا، جیڑھے لکھے ہن او ول نہیں آئے۔ پیارا بھائی، اللہ دتہ خان، سواری نظر۔ سائیں پیارا چاچا وارث خان بچاݨی۔ پیارا بھائی، محمد شہباز خان۔ بھیڑ جیں بھنیج پیاں، بھیڑ جیں بھنیج پیاں، چھوڑ ونڄاں۔ پاݨی دی خیر ہووے، کیویں نہ ماحول ونڄاں۔ دل بھنیج پیارے، نہ چھوڑ ونڄاں، نہ چھوڑ ونڄاں۔ پل وچ جو تھئی پیاری، ایجھی ہسی لچاری۔ پل وچ جو تھئی پیاری، ایجھی ہسی لچاری، ایجھی ہسی لچاری۔ سسڑی کوں وی یاری، گل گل ماحول ونڄاں۔ پاݨی دی خیر ہووے، کیویں نہ ماحول ونڄاں۔ ݙوجھے بھنیج پیارے، آخری شعر تے توجہ ہے۔ اے دل دعا نماݨے، آصف ہمیش ماݨے۔ اے دل دعا نماݨے، آصف ہمیش ماݨے، آصف ہمیش ماݨے۔ اتنا قبول نہیں، راجا شمور ونڄاں۔ پاݨی دی خیر ہووے، کیویں نہ ماحول ونڄاں۔ ݙوجھے بھنیج پیارے، نہ چھوڑ ونڄاں، نہ چھوڑ ونڄاں۔ کافی ٹائم تھی ڳئے، میں تاں آکھساں دوست اجازت نال لاسٹ گیت کرݨے ہیں، مہمان وی آئے ہوئے دوستیں دے، مطلب سیرا کرسوں۔ میں تاں آکھساں سارے دوست اجازت، لاسٹ گیت کرݨے ہیں، دوست مہمان سفر کرائے دے، مطلب اجازت نال آخری لاسٹ گیت، اس توں بعد دولہے دا سیرا آکھسوں۔ پیارے بھائی عامر بلوچ، ناصر بھائی نصر پورانی اور سر پیارے بھائی فخر خان فرمائش تک۔ اے سارے دوست مہمان آئے ہوئے، جھمر پارٹی، کھوسہ صاحب انہاں دا حکم ہے۔ پہلے تو میں کیتا کہ ہمیں ٻہوں کیتے بھالے تیرے، کوکاں نچن اسمان تے، سارے بھائی دا حکم ہے۔ یار جو ݙوہڑا ہے، ݙوہڑا میں سارے میرانی دے ناں کریساں، جتنا موجود ہے، سارے قاری کرام، رب عزت کرے سارے بھائی۔ ݙوہڑے توجہ کریسو، گیت میں بھائی دے نظر کریساں۔ میکوں اپݨی ذات اچ ضم کر ݙے، میکوں اپݨی ذات اچ ضم کر ݙے۔ میکوں اپݨی ذات اچ ضم کر ݙے، ہر ذات تیندا میں ݙیساں ہک لحظہ قرب دا تاں چا کر حالات ولدا میں ݙیساں۔ توں کہیں دے ناویں سݙ ماری، ادھ رات کوں ولدا میں ݙیساں۔ ہک توں ارمان دا سئیں بݨ کائنات کوں ولدا میں ݙیساں۔ پیارے بھائی محمد شہباز خان، محمد حنیف تونسہ شریف توں، محمد اعظم خان تونسہ صاحب، شیخ سعید خان بلوچستان توں، چاچا نور محمد خان، محمد بلال خان، ارشاد بھائی، محمد طارق خان، شاہ زین خان، شہباز خان، انہاں دی فرمائش تے۔ میں ٻہوں گھدن بھالے تیݙے، کوکاں وچ اسمان تئیں، سݨسیں خدا ساݙی صدا، مرسیں تیݙے بھڄداں، سݨسیں خدا ساݙی صدا، مرسیں تیݙے بھڄداں۔ میں ٻہوں گھدن بھالے تیݙے، کوکاں وچ اسمان تئیں، سݨسیں خدا ساݙی صدا، مرسیں تیݙے بھڄداں، سݨسیں خدا ساݙی صدا، مرسیں تیݙے بھڄداں۔ پیارا بھائی مشتاق خان، پیارا شہزاد شیر زمان خان، چار لشاری، انہاں دی فرمائش تھی۔ ساݙے پیارے بھائی ارشد خان اور چاچے نور محمد تے جتھاں آدمی ہن انہاں دی خیر ہووے۔ دوستو، معذرت، فرمائش کیتے مدعو شیر آکھساں، اوں توں بعد سرا آکھساں کوئی شعر غزل دے۔ بھائی دی فرمائش ہے۔ دوست دی فرمائش ہے، ݙو شعر غزل دے، اوں توں بعد سرا توجہ چاہساں۔ میں خواب ݙیکھݨے ہن، نندراں میکوں ولا ݙے۔ میں خواب ݙیکھݨے ہن، نندراں میکوں ولا ݙے۔ دل دل اچ جھکے، شے وی میکوں چا ݙے۔ میں خواب ݙیکھݨے ہن، میں خواب ݙیکھݨے ہن۔ پاس آ ڳئے، میں خواب ݙیکھݨے۔ نندراں میکوں ولا ڳئے، میں خواب ݙیکھݨے۔ آخری شعر تے ہو جاؤ۔ عاصم اداس تھی کے بس یار ویندے پئے ہیں۔ عاصم اداس تھی کے بس یار ویندے پئے ہیں۔ ہر سر جبار نے کئی راتاں سنبھال اپݨیاں۔ ہر سر جبار نے کئی راتاں سنبھال اپݨیاں۔ چھلے میرے ولا ڳئے، میں خواب ݙیکھݨے۔ نندراں میکوں ولا ڳئے، دل دل وچ جھکے۔ شے تیری میکوں چا ڳئے، میں خواب ݙیکھݨے۔ پیارے بھائی غلام سراج خان، انہاں دا نانا سہرا، اور سر پیارے بھائی ہیں قادری خان، سئیں زبیر زیڈ کے، سئیں زین خان، ملک زبیر، زبیر گورانی، جو بھائی انہاں دی فرمائش تے۔ جناب سراج خان، شہباز بھائی۔ جناب سہرا، توجہ چاہساں سارے دوست۔ نالے عطریں دے بھانویں ودا، سہرا سکھ دا ہاں ڈھانویں ودا۔ نال عطریں دے بھانویں ودا، سہرا سکھ دا ہاں ڈھانویں ودا۔ سہرا سکھ دا ہاں ڈھانویں ودا۔ شادی پیاری مبارک ہووی، دنیا داری مبارک ہووی۔ شادی پیاری مبارک ہووی، دنیا داری مبارک ہووی۔ میری طرفوں میرا چاچیاں، چکرداری دا اے قافلہ، تئیں سوہݨے دے ناں کر ݙینا، سوہݨا جوڑا چھکاویں ودا، سیاہ صدقہ ہنڈاویں ودا، نال وکھرے ٻلھاویں ودا، سیاہ صدقہ ہنڈاویں ودا۔ دوبارہ شعر گلر دینا حضور۔ شادی پیاری مبارک ہووی، دنیا داری مبارک ہووی۔ شادی پیاری مبارک ہووی، دنیا داری مبارک ہووی۔ میݙی طرفوں پیدا چاچیاں، ڈھیر ساری مبارک ہووی۔ گیت خوشیاں میں ڳاویں ودا، سیاہ صدقہ ہنڈاویں ودا، نال وکھرے ٻلھاویں ودا، سیاہ صدقہ ہنڈاویں ودا، نال وکھرے ٻلھاویں ودا، سیاہ صدقہ ہنڈاویں ودا، سیاہ صدقہ ہنڈاویں ودا۔